آبستا تازی منیه آبستام دا سروک بارزانی خدای آبستا بلا بارزان لبن اوی بنا بارزانه همچی بنا سنبله آبستاش با سنبلی کردستان ان شاء الله بهمت خوای گوره مالا بارزان ان شاء الله زودترین دم ان شاء الله اینجا خوشحال کنیم او رمزه هی منیه آبستا تازی منیه آبستام دا سروک بارزانی خدای آبستا بلا لبن بارزان اوی بنا بارزانه گفت سنبله قال کان لو خوبات شش تا اگه بخور راز بگو راز آدم جناب جگای سروکی خویا استخدام خوشی جگای خوی منطقه خویا مش تخمانه بس اگه سروک بخور دا چی که بابا ان شاء الله همتا بده و همتا سروک بارزانی ان شاء الله ان شاء الله خوای بارزان ان شاء الله بتهواري طبعا واو بالتاكيد ما شاء الله تعالى بس تساوي كان زوز حصول كان زحمات هل بجادي او هل بجادي خوتي خوي قبل دايتي بابي عمر الشيخ في صاله او شرفت بين قشتي هبونا عرس اول شيء كيستا بمن قشتي او لا نيوي شرفي هذا استعادتك اقنا بابي ابو سنه قشتي زاني اصلا دبر بارزان هبونا ملا مصطفى بارزان دابا خدا لا اخوي يعني تشكل دانية ان شاء الله زي خويا باش ما نتيقان باش هذا صفات تشكل قدرتي بو الله ان شاء الله بتهواري اما الصبر معنا هل وقت خويس فرميتو خدا الصبر معنا الصبر معنا بس صبر هذا ايش صبر معنا لا دواء او صبر معنا جو او شيء